ናይሎሚ መጽናዕትና እምበኣር ካብ ግብረ ሃዋርያት ምዕራፍ 22 ካብ 1 ክሳዕ 16 ዝኸውን ዝኽፍለዚ ኣዚ ደስ ዝብል ክፍሊ እዩ ኣብ ቁጥሪ 1 ክጽሪ 2 ኣንቢበ ክጅምር እሞ ድሓር ክንቅጽልና ማለት እዩ ከምዚ ይብል ኣቱም ኣቦታተይን ኣሕዋተይን እዚ ሕጂ ኣባኻትኩም ዝመጻረየሉ ነገር ስምዑኒ ብቋንቋ ዕብራይስ ክዛረብ ምስ ሰምዕዎ ኣዝዮም ጸጥበሉ ንሱ ኸዓ በለ ይብለና ማለት ኣብ ቁጥሪ 2 ኣብ ቁጥሪ 1-2 እዚ ክፍሊ እዚ መቐጸልታ ናይ ዝሓለፈ ሰሙን መጽናዕትና እዩ ዝሓለፈ ሰሙን እንታይ ሪና ደዋቢልና ነርና ሃዋርያ ጳውሎስ ነቲ ህዝቢ ንኽዛረብ እቲ ሓለቃሽሕ ምስ ፈቐደሉ ነቲ ጫው ዝብል ዝነበረ ህዝቢ ብኢዱ ጸጥ ክብሉ ኣመልኪቱ ንኽዛረብ ተዳልዩ ኸሎ ኢና ደዋቢልና ነርና ሎሚ እምበኣር መቐጸልታናቱ ክንርኢና ማለት እዩ ቅድሚ ናብ ናይ ሎሚ መጽናዕትና ምሕላፍና ምዕራፍ 22 ናይ ምዕራፍ 21 መቐጸልታ ስለ ዝኾነ ምዕራፍ 22 ካብ ምዕራፍ 21 ቁጥሪ 4 ስለ ዝጅምር ምልሲልና ካብ ግብረ ሃዋርያት 21:4 ክንጅምር ደስ ይብለኒ ማለት እዩ ኣብ ግብረ ሃዋርያት 21:4 እንታይ ይብለና ሽዑ ጳውሎስ ምስተፈቕደሉ ኣብቲ መዳይቦ ደው ኢሉ ነቶም ህዝቢ ብኢዱ ኣመልከቶም ጸጥ ምስ በሉ ኸዓ ብቋንቋ ዕብራይስጥ ተዛረቦም ከምዚ ኢሉ ኣቱም ኣቦታተይን ኣሕዋተይን እዚ ሕጂ ኣባኻትኩም ዝመጻረየሉ ነገር ስምዑኒ ብቋንቋ ዕብራይስጥ ክዛረብ ምስ ሰምዕዎ ኸዓ ጸጥ በሉ ይብለና ሃዋርያ ጳውሎስ እተዛረቦ ወይ ዝበሎ ናብ ግብረ ሃዋርያት 22 ይወስደና ማለት እዩ እዚ ኣብ ንኽዛረብ ምስተፈቕደሉ ሃዋርያ ጳውሎስ በቐጥታ ነቲ ዝረኸቦ ዕድል ክጥቀመሉ ኸሎ ኢና ኣብዚ ንርኢ ዘለና ምዕራፍ ሃዋርያ ጳውሎስ ነቶም ካብ እስያ ዝመጹ ኣይሁድ ብዛዕባኡ ተዛረብዎ ናይ ሓሶት ቃል ግብረ መልሲ ዝህበሉ እዚ ምዕራፍ 22 ማለት እዩ ብዛዕባ ማንነቱ ኣብ ቅድሚት እኩብ ህዝብን ኣብ ቅድሚት ሓለቃሽሕ ዝመጻረየሉ ማለት ብዛዕባ ተኸሰሉ ናይ ሓሶት ክሲ ናይ ርእሰ መከላኸሊ መልሲ ዝህበሉ ክፍሊ እዚ ማለት እዩ ሃዋርያ ጳውሎስ ንኽዛረብ ዕድል ምስተዋሃበ እቲ ብመጀመርያ እተዛረቦ ቃል እንታይ ዝብል እዩ ኣቱም ኣቦታተይን ኣሕዋተይን እዚ ሕጂ ኣባኻትኩም ዝመጻረየሉ ነገር ስምዑኒ ዝብል እዩ ነይሩ ኣለኹ ዶ ምሳ ኣለኹም ዶ ስማዕ እንድሕር ኣለኹም ምልክት ግበሩለይ ኣብዚ ከምዚ ነዚ ቃል ነንብቦ ዘሎና ሃዋርያ ጳውሎስ እንታይ ዝገብር ዘሎ እንድሕር ኢልና ብዛዕባኡ ተወርየ ወይ ብዛዕባቲ ተኸሰሉ ናይ ሓሶት ክሲ ምላሽ እዩ ዝህብ ዘሎ ሃዋርያ ጳውሎስ እንታይ ኢሉ ይዘረቡ ጀሚሩ ኣቱም ኣቦታተይን ኣሕዋተይን እዚ ሕጂ ኣባኻትኩም ዝመጻረየሉ ነገር ስምዑኒ ኢሉ ጀሚሩ ዝመጻረየሉ ዝብል ቃል ትርጉሙ እንድሕር ኢናዮ ወይ ምምጽራይ ማለት እንታይ ማለት እንድሕር ኢልና ሓቲትና ምምጽራይ ማለት ብዛዕባ ገዛእ ርእስኻ ምዝራብ ወይ ምላሽ መሃብ ማለት እዩ ካብቲ ተኸሰስካሉ ነገር ገዛእ ርእስኻ ሓራ ምግባር ርእስኻ ምክልኻል ዝብል ትርጉም ኣለዎ ስለዚ ኣብዚ ሃዋርያ ጳውሎስ እንታይ ዝገብር ዘሎ እንድሕር ኢልና ብዛዕባ ገዛእ ርእሱ ይዛረብ ኣሎ ማለት እዩ ንገዛእ ርእሱ ካብቲ ተኸሲሱሉ ዘሎ ክሲ ነፃ ምዃኑ እዩ ኣብዚ ነቲ እተኣከበ ህዝቢ ብቃሉ ዘረጋግጸሎም ዘሎ ኣብ ቁጥሪ 2 እንታይ ይብለና ብቋንቋ ዕብራይስጥ ክዛረብ ምስ ሰምዕዎ ኣዝዮም ጸጥ በሉ ንሱ ኸዓ በለ ይብለና እዚኦም ኒዮበሉ እናበሉ ዝጭድሩ ዝነበሩ ሰባት እቲ ሓለቃሽሕ ንሃዋርያ ጳውሎስ ንኽዛረብ ፍቓድ ምስ ሃቦ
بقانقو عبرايست مالت بقانقوم كزاربهم كله مسمعو قال أملاخ انتاي بلنا أزيوم تقبلوا بلنا أزيوم تقبلوا مالت مليسهم وسيهم ويكابت أقدمهم تقلهم زنبرو نلعليم تقلهم مالتي خبرنا قويتا يكون آمين هارب أولوس كلاتهم نخسمعو تقكم زبالو مسرعية بقطتها انتاي جيرون دحر إلنا ندحرت ملس إلو بزعبا دحر بايتو نام مزرابي آتيو نزي كاب قطري سلستك سا 16 كينا خنا نبب كلنا نرخبو مالتي انتاي بلنا كاب قطري سلستك سا 16 أنس بزعبا دحر بايتو وي دما بزعبا ماننتو خزارب كلو انتاي لو هاري باولوس أنس أب ترسيس نايك إلكيا تولدكو أيهوداو سبعي حق أبوتات أتأبقنا تمحاركوها أبزاخة مازئة أبتحتي أقرق ملائل إيه زعبه كم زخلاتكم لو مزلهم موخاء بناي أملاخ أنعهونكو سبقوتنا نستنا أسيرة نبيت معسرتي أهليفن نحبكو نزامن قد زيأك سعموت سقوكوا مأنتي خطوعها نعاتهم أسيرة ناب يروساليم كم تصوم أتلك كهنات تن كلاتهم أبيتين كاباتهم نحو دبدابيتات تقبيلة ناب دماسقس مخادي يمسكريهم هنا دما كخيد كله ناب دماسقس مسكربكو أغاك أتري بدنجت كاب سماي عوي برهان أبرهالي أمدرخ أودكو ساول نمنتاي اتسوقوني زبلن دمتون سمعه أنا دما قويتاي نسخا منيخا إلى ملس كله نسون أنا تنسخا اتسوقو زلخا يسوس نازراويت إيه بلني اتهم مساي زنبرو نتي برهان رأيوو نايت ززاربن زنبرا دمت اغنا أي سمعون شعوخا قويتاي انتاي اقبر بالكوو قويتا دما تنسيخا ناب دماسقوتو اتخد قبرو تسر عالكا زبلخا أب آخ نقرو خايون بلني بمن صبرا اتبرهان مرأي انتسا عنكو دما اتوم سايز نبرو مريحهم ناب دماسقوتوني حنانيا زبحال كم حق جيرون اكزيابير زفره أب آزنبر كلاتو ما يهود صبو مسكر زمسكرو اللو سبعي نواي متسيو أب تقاي دويلو ساول حاوي رئي بلني أنا دما بوبو رئي خمو تأمتكو نسوخا أملاخ أبوتاتنا بزرئي خايون بسمع خايون أب كل سم مسكر من انت كتكونون فقادو ختفلت انتي صادق كا ختريون كاب افون قال كتسمع قدم حريكا هجي خنمنتاي تدنغي تنسيخا تطمع سم غويتا تصويخا كاب حيطاتكا تحصب بلني يبل ازيو دسبل ሃዋርያ ጳውሎስ ከም ዝነብቦ ዝጸናሕና ብዛዕባ ገዛእ ርሱ ወይ ብዛዕባ ድሕሪ ባይቱ ክዛረብ ኮሎ እንታይ ኢሉ ነቶም እኩባት ህዝብ ክነግሮም ኮሎ ኣብ ጠርሴስ ናይ ቂልቅያ ከም ተወልደ ኣይሁዳዊ ከም ዝኾነ ኣብ ትሕቲ ገማልኤል ኮፍ ኢሉ ሕጊ ኣቦታት ኣጸቢቑ ተማሂሩ ዝዓበየ ከም ዝኾነ ብናይ ኣምላኽ ቀናዕ ከም ዝነበረ نأملاك أنك خمن باروستل على دما عنصار اتنسو زختلو امنا دسعبو زنبورو سبقوتن أنستن أأسيرونا بيت معسرتي أهلفو يهب كم زنبرة نتوم ساعات خرستو زبالوك ساموتي سقوم كم زنبرة نحيمانوتو كابزم نبرو فقر تلعالة نتي أب يروساليم زغبرو أب دماسقس كيدو نتسرحو نمقصال كابليق كهنا دبدابي أتحفو ناب دماسقس بعزوء خمز جبرة دنجت جن أب دماسقس كيبت حدا زي تتصبيو كاب قطعو وطع إزخونة نجر أب هيوتو خمز خونة ناب دماسقس مسكربة عجاك أتري بدنجت كاب سماي أبي برهان أبلعليو خمز برها كاب تبرهان تل على دما نام مدر خمز ودقة بدحري دما ساول نمنتاي تسوقون نزبل دمتسي كمز سمعه من يزارب بوس كمزلو سلا زي فلت أدما ويتا نسخا مني خايلو تمليسو كمز حاتتو نسوون مالت يسوسون
أنا تنسخات تسوقو زلخا يسوس نازريتاوي إيه خمزبولو أتوم مسؤول زنبورو سبات ولا قانتي نحاورا باولوس زدوغو برهان انت رأيو نايت ززاربو زنبر دمت يسوس جنا خمزي سمعو بدحريو نتيك قبرو زلو ونقر كمزحاتتو ويتا يسوس دما تنسيو ناب دماسقس كأتو مالت تلقو كمز أيرو أتيك قبرو زحاسبو زي كونس كالي اتيك قبرو تسرع علو زبالة كمز نقرو نقيرو كم تفانو كابت سمياوي برهان تلعالة كرئيب زي مخالو خاا اتوم مسؤو نتوم قدوسان كساقو قزمتو سبات النات مرها ناب دماسقو كمزعاتو بدحريو حنانيا زبحال كم حق غيرون اغزابير زفرح سبعي عب دماسقو عب زنبرو كلاتو ما يهود دما صبو مسكرنا زنبرو سبعي بمنفس قدوس تمريحو نابو خمز مصا كم تغويتا زعززو دما كم زصليلو كابعينتو دما قراف زمسل وديقو دما بوبو عينتو خم تخفتا وي دما خم زرعايه اتخغبرو زغبو حنانيا كمتي اب قطر 14 زببنايو املاح ابوتاتنا بزرئ خايون بزسمع خايون اب كل سب مسكر مئنت خدكونو فقادو خدفلطن نتصاديكا كتريون كاب افون قال كتسمع قدم حريكا حجين منتاي تدونغ تنسيخا تطمق سمغويتانا صويخا كاب حيطاتكا تحاصب إلو كم زنغرون نسون كم تتبحالو كم زغبره كابتا معالتي نينيو تاريخو حنسابن نحوارون كم تغيره كنغروم كلوينا ابزنري زلنا كبر نغويتا يكون امين كمي دسبل هيوتي ناي حواريا باولوس هيوت ሃዋርያት ጳውሎስ ቅዱሳን እንደህር ጽቡቅ ገርኩም ሰምዑን ለኹም ሃዋርያት ጳውሎስ ሱኡሊ ኮነን ድሕሪ ባይታኡ ማለት ብዛዕባ ህይወቱ ካብ መጀመርታ ክሳዕታ በጽሕዋ ዘሎ ተራቢሉ ነጊርዎ ሃዋርያት ጳውሎስ ኣብዚ ኣነ كمانم سب نلعلي حقن سرعاتن نايز بيت مقدس زفلت سبي كم زي إزوم بحاسوس كسيسوم نزلو سبات ويدما زوم بحاسوس كسيسوم نزلو سبات زبلوني اي كونكون بحاتيرو نزا بيت مقدس عير كسكون نزا بيت مقدس زركس نگرون عيفت امكون يزبلم زلو قدسان ሃዋርያት ጳውሎስ ምልስ ኢሉ ብዛዕባ ድሕረ ባይታኡ ክዛረብ ተገደደሉ ቀንድ ምኽንያት እንታዩ እንድሕር ኢልና ንሱውን ቀደም ልክ ሕጂ ንሳቶም ከም ዝገብርዎ ንሃይማኖቱ ቀናእ ከም ዝነበረ ንሃይማኖቱ ዝመውስ ሰብኣይ ከም ዝነበረ ካብ ህይወቱ ከሪኦም ስለዝደለየ ዝኹሉ ዝነግሮም ዘሎ ካልእ ሃዋርያት ጳውሎስ بزعبا دحر بايتو خزارب التقددلو قند مغنيات انتاي اندحر إلنا دما متان نتوم سمعتو نمغصاب كابت جيغا منقدوم مليسو نابزيا كنت منقد نممتعي أبزي حواريا باولوس حق انيا نهيوتو مسكرنتي زبوم زلو نزي زغبرلو مخنيات سلامنتاي اندحر إلنا متان كخصبومي امين امين كمت نسو برهان زبرحلو بت زبرحلو برهان كابت زبرحلو برهان تلعله كابت زنبرو دقدق المات زوصه نساتومن لك كمو كابت زلو دقدق المات ناب زدنق برهان كموتو إلويو بزعبا دحر بايتو ملس إلو كزنتولهم فتي خبر نقويتا يخون آمين دو آمين اتو وانا اتك اندي بزعبا غزار اسو كمت عاري زغبرلو زتقددلو مخنيات انبار ازيو أنا وين لك خمز خماهاتكم لك خمز حجين سهاتكم تقبروا زلخم
ኣነውን ነዛ መንገዲ እዚኣ ዘሳጉግ ሰበይ ነይረ ኣነውን ቀንዲ ተዋሳኣይ ናይዚ ሕጂ ሰሃትኩም ትገብርዎ ዘለኹም ነገር እየ ነይረ ካባይ ተማሃሩ ናተይ ህይወት ኢየሱስ ይቀይርዎ ኢየሱስ ኣብ ህይወተይ ጣልቃ እንተዘይ ኣቱ ነይሩ ኢየሱስ ክርስቶስ ኣብ መንገዲ እንተዘይ ረኽበኒ ነይሩ ህይወተይ እንተዘይ ቀይሮ ነይሩ ኣነውን በዝሕ ከምዛ ሕጂ ስኻትኩም ትገብርዎ ዘለኹም ከምኡ እናገበርኩ ህይወተይ መቐፀልኩ ነይረ ኣነ ካባኻትኩም ንላዕሊ ነዚ ሕግዚ ስፈልጦ ኮፍ ኢለ ኣብ ትሕቲ ገመላኤል ዝተመሃርኩ ሰበ ነዚ ሕግዚ ድማ ካብ ማንም ሰብ ንላዕሊ ዝሓለኹ ሰበ ብዛዕባ ስርዓት ናይዚ ቤተ መቕደሲ ካብ ማንም ሰብ ንላዕሊ እፈልጥ ስለዚ እዚ ሕጂ ስኻትኩም ከምዚ ክገብር ከሎ ርኢናዮ ኣብዚ ቤተ መቕደስ ከኣቱ ዘይተፈቀደሎም ሰባት ሂዙ ከኣቱ ርኢናዮ ኢና ነዛ ቅድስቲ ቤተ መቕደስ ኣርኪሱ እትብሎ ዘለኹም ወይ ድማ ንዓይ ከሲስኩምሉ ዘለኹም መኽሰስ ነጥብሲ ምስ ህይወተይ ዝኸይድ ኣይኮነን ከምኡ ክገብርሲ ኣይክእልኔ ኢሉ እዩ ኣብዚ ዝነግሮም ዘሎ ክብሪ ንጎይታ ይኹን ዝመጽእ ዘሎ ሰሞን መቐፀልታ ናይ ዝኽፍል እዚ ክንቅፅል ኢና ናይ ሎም መዓልቲ መጽናእቲ መጽሓፍ ቅዱስና ኣብዚ ኣደው ክነብል ኢና ኩላትና ኣዳውና ሓፍ ኣቢልና ጸሊና ክንውዲእና ማለት እዩ ወይታ ኣብ ነገር ኩሉ ይባረኩም ናይ ሎም መዓልቲ ሓጻርያ ግን ክንቅፅል ኢና ማለት እዩ ተባረኩ